الحمد لله. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. جانابى ئاللاھ ئەززە ۋە جەللىگە ھەمدۇ سانا. پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇئايى سالام يوللاپ بولغاندىن كېيىن مەقسەتكە كەلسەك. بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز ئالى ئىمران سۈرىسىنىڭ 33-ئايىتىدىن 41-ئايىتىگىچە بولغان تەپسىرلەر. ئەمدى بۈگۈنكى سۆزلىمەكچى بولغان ئايەتلەر بىلەن ئىلگىرىكى ئايەتلەرنىڭ مۇناسىۋىتى ۋە بۈگۈنكى سۆزلىمەكچى بولغان ئايەتلەرنىڭ قىسقىچە مەزمۇنى. ئىلگىرىكى ئايەتلەردە ئاللاھ تائالا ئۆزىنىڭ مۇھەببىتىنىڭ پەقەتلا پەيغەمبەرلەرگە ئەگىشىش ۋە ئىتائەت قىلىش ئارقىلىق بولىدىغانلىقىنى بايان قىلغان ئىدى. ئەمدى پەيغەمبەرلەرنىڭ دەرىجىلىرىنىڭ يۇقىرىلىقىنى، ئۇلارنىڭ مەنسەپلىرىنىڭ ئۇلۇغلۇقىنى بايان قىلىپ، ئالدى بىلەن ئادەم ئەلەيھىسسالامنى، ئىككىنچى قىلىپ ئىنسانىيەتنىڭ ئىككىنچى ئاتىسى، مۇرسەل پەيغەمبەرلەرنىڭ بىرىنچىسى بولغان نۇھ ئەلەيھىسسالامنى، ئاندىن كېيىن ئۈچىنچى قىلىپ ئىبراھىم ئەلەيھىسسالام جەمەتىنى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام جەمەتىنىڭ ئىچىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ كىرىپ كېتىدۇ. چۈنكى ئۇ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرىدىن. ئاندىن كېيىن تۆتىنچى قىلىپ ئىمران جەمەتىنى. ئىمران جەمەتىنىڭ ئىچىگە ئەيسا ئەلەيھىسسالاممۇ كىرىپ كېتىدۇ. شۇ يۇقىرىدىكىلەرنى تىلغا ئالىدۇ. ئاندىن كېيىن ئۈچ قىسسىنى بايان قىلىدۇ. يەنى مەريەم ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشى، يەھيا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشى ۋە ئەيسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلۇشى قاتارلىق قىسسىلەرنى بايان قىلىدۇ. چۈنكى ئۇ ۋەقەلىكلەر ھەممىدىن يۇقىرى، ھەممىگە قادىر بولغان ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئادەتتىن تاشقىرى مۆجىزە خاراكتېرلىك ئىشلار ئىدى ھەممىسى. ئاللاھ تائالا مۇنداق دەپ باشلايدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. ذرية بعضها من بعض. والله سميع عليم. صدق الله العظيم. بۇ ئايەتنىڭ قىسقىچە تەرجىمىسى. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. شۈبھىسىزكى، ئاللاھ ئادەم ئەلەيھىسسالامنى، نۇھ ئەلەيھىسسالامنى ۋە ئىبراھىم جەمەتى ۋە ئىمران جەمەتىنى پۈتۈن ئالەملەرگە تاللىدى. ذرية بعضها من بعض والله سميع عليم. ئۇ ئىبراھىم جەمەتى بىلەن ئىمران جەمەتىنى، ذرية دېگەن، ذرية بعضها من بعض. يەنى بىر ئەۋلادنى، بەزىسى بەزىسىدىن بولغان بىر ئەۋلادنى. ئىبراھىم جەمەتى ۋە ئىمران جەمەتى بولسا، بەزىسى بەزىسىدىن بولغان بىر ئەۋلاد. يەنى شۇ بىر ئەۋلادنى پۈتۈن ئالەملەرگە تاللىدى. والله سميع عليم. ئاللاھ تائالا ھەممىنى ئاڭلىغۇچى، ھەممىنى بىلگۈچى زاتتۇر. ئەمدى بۇ ئايەتلەرنىڭكى بىردىن-بىردىن تەپسىلىگە كېلەيلى. ئاللاھ تائالا بۇ يەردە إن الله اصطفى آدم دېدى. ئاللاھ تائالانى، يەنى ئاللاھ تائالا ئادەم ئەلەيھىسسالامنى تاللىدى. ئەمدى بۇ يەردىكى ئاللاھ تائالانىڭ اصطفى دېگەن سۆزى، ئەسلى بۇ سافۋە دېگەن مەسدەردىن چىققان، سافۋە. سافۋە دېگەن سۈزۈك، ساپ دېگەن گەپ. يەنى ماندا دېگىنى يۇقىرىقى، يەنى ئادەم ئەلەيھىسسالام يۇقىرىدا تىلغا ئېلىنغان مەزكۇر زاتلارنى ئۆز خەلقىنىڭ ئەڭ سۈزۈكى قىلدى، ئەڭ سۈزۈكى قىلدى دېگەن بولىدۇ. ئەمدى بۇنىڭ مەنىسى، ئومۇمىي مەنىسى قانداق بولىدۇ دېگەندە، يەنى يۇقىرىقى ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئەۋلادلىرى، ئىمراننىڭ ئەۋلادلىرى قاتارلىقلارنى ئۆزىنىڭ ئەڭ ساپ سۈزۈك بەندىسى قىلىپ ياراتتى ۋە ساپ سۈزۈك بەندىلىرى بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەرلىككە تاللىدى دېگەن بولدى مەنىسى. ئەمدى نۇھ ئەلەيھىسسالام بولسا بارلىق ئىنسانلارنىڭ ئىككىنچى ئاتىسى. ۋە چۈنكى توپان بالاسىدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام ئىككىنچى ئاتىسى دەپ ئاتىلىدۇ. ۋە مۇرسەل پەيغەمبەرلەرنىڭ شەيخى. مۇرسەل پەيغەمبەرلەردىن بەش پەيغەمبەر بار. شۇ بەش پەيغەمبەر ئىچىدە مەسىلەن نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەيسا ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى مۇشۇ ئۇلۇل ئەزم، ئۇلۇل ئەزم پەيغەمبەرلەر. شۇ پەيغەمبەرلەرنىڭ شەيخى، ئەڭ چوڭى، يەنى ئەڭ ئىلگىرى ئۆتكەن، ئەڭ چوڭى نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدۇر. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئائىلىسى دېگەن، ئۇلار بولسا ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى چوڭ ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالام ۋە ئىسھاق ئەلەيھىسسالام ۋە ئۇ ئىككىسىنىڭ ئەۋلادىدىن كەلگەن پەيغەمبەرلەر. ئۇ ئىككىسىنىڭ ئەۋلادىدىن كەلگەن پەيغەمبەرلەر. ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادى، مەسىلەن، يەقۇب ئەلەيھىسسالام، يۈسۈف ئەلەيھىسسالام ۋە مۇسا ئەلەيھىسسالام ۋە ئۇندىن كېيىنكى پەيغەمبەرلەر، مەسىلەن. ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىن بىزنىڭ پەيغەمبىرىمىز خاتەمۇل مۇرسەلىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىن كەلگەن. ۋە ئەلى ئىمران، ۋە ئىمران ئائىلىسى. ئىمران ئائىلىسى دېگىنى. ئەسلى، ئەمدى بۇ يەردىكى ئىمران ئائىلىسى دېگەن كىم دېگەندە، ئىمران ئائىلىسى دېگەن، يەنى ئەيسا ئىبنى مەريەم ئەلەيھىسسالام، يەنى بەنى ئىسرائىل پەيغەمبەرلىرىنىڭ ئەڭ ئاخىرقى، يەنى تۈگەنجىسى بولغان ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىمران ئائىلىسى قاتارىدىكى پەيغەمبەر شۇ. ئەمدى ئىمران دەپ تارىختا ئىككى كىشى ئۆتكەن. بىرى مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى ئىمران، يەنە بىرى ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى ئىمران. ئەمدى بۇ يەردە ئالى ئىمران دەپ ئايرىم تىلغا ئېلىنغىنى، يەنى ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دېمەكچى. ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دادىسىنى دېمەكچى. ئەمدى ئەلەل ئالەمىن دېگەنى پۈتۈن ئالەملەرگە تاللىدى دېگىنى، يەنى ھەر بىرىنى ئۆز زامانىسىدىكى ئەڭ كىشىلەرنىڭ ياخشىسى، ئەڭ ئۇلۇغى ۋە پەيغەمبەر قىلىپ تاللىدى دېگەن بولدى. ئەللامە قۇرتۇبى دەيدۇ، باشقا پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن بۇلارنى ئالاھىدە تىلغا ئېلىشقا سەۋەب، چۈنكى بارلىق پەيغەمبەرلەر يۇقىرىدا تىلغا ئېلىنغان زاتلارنىڭ ئەۋلادلىرىدىندۇر دەيدۇ. زۇررىيەتەن بەئدۇھا مىن بەئد. يەنى ئۇلارنى زۇررىيەتەن دەپ يا زىۋەر قويۇشتىكى سەۋەب نېمە دېگەندە، ئىستافا دېگەن پېئىلنىڭكى بۇ مەپئۇلىسى بولىدۇ. مەپئۇلىسى بولىدۇ. ياكى ھال بولىدۇ. نېمىدىن؟ بۇ بەدەل، ئەمدى بۇ زۇررىيە، باشتىكى ئالى ئىبراھىم ۋە ئالى ئىمراندىن بەدەل ئېلىنغان، بەدەل ئېلىنغان. يەنى ئۇلارنى بەزىسى بەزىسىدىن بولغان، يەنى بىرى بىرىدىن تۇغۇلغان، بىرى بىرىنىڭ بالىسى، بىرى بىرىنىڭ ئاكىسى، ئۇكىسى، تاغىسى، يەنى ئۇرۇق تۇغقان ھالەتتە، يەنى بىرى بىرى بىلەن باغلاش، شاخسىمان ھالەتتە، شەجەرىلىرى بىرى بىرىگە باغلاش ھالەتتە زۇررىيە دېگەن بىر ئەۋلاد قىلىپ تاللىدى دېگەن بولىدۇ، ھال قىلساق. بىر ئەۋلاد قىلىپ تاللىدى دېگەن بولىدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئادەم ئەلەيھىسسالام زامانىسىدىن تارتىپ، تاكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىسىغىچە ھەممە پەيغەمبەرلەر ئۇرۇق تۇغقان. ھەممە پەيغەمبەرلەر ئۇرۇق تۇغقان. ياكى دادا بالا مۇناسىۋەتلىك، ياكى بىر تۇغقان مۇناسىۋەتلىك، مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالامدەك. ياكى تاغىسى، مەسىلەن، يەھيا ئەلەيھىسسالام بىلەن ئەيسا ئەلەيھىسسالامدەك ئىككى تۇغقان، مەسىلەن. شۇنداق ھەممە پەيغەمبەرلەر بىر-بىرىگە ئۇرۇق تۇغقان كېلىدۇ. زۇررىيەتەن بەئدۇھا مىن بەئد دېگەننىڭ مەنىسى يەنى. ئاللا تائالا يۇقىرىقى تىلغا ئېلىنغان پەيغەمبەرلەرنى ۋە ئەۋلادلىرىنى زۇررىيەتەن دېگەن، بەئدۇھا مىن بەئد، بەزىسى بەزىسىدىن بولغان، يەنى بەزىسى بەزىسىدىن تۇغۇلغان زۇررىيە دېگەن ئەۋلاد بولغان ھالىتىدە تاللىدى دېگەن بولدى. ۋاللاھۇ سەمىئۇن ئەلىم. ئاللاھ تائالا ھەممىنى ئاڭلىغۇچى ۋە بىلىپ تۇرغۇچى زاتتۇر. ئىمام نەسەفى رەھىمەھۇللا ئۆزىنىڭكى تەپسىرىدە مۇنداق دەيدۇ. بۇ يەردىكى زۇررىيەتەن بەئدۇھا مىن بەئد دېگەن ئاللاھ تائالانىڭكى بۇ قەۋلى، زۇررىيەتە دېگەن بۇ قەۋلى ئالى ئىبراھىم ۋە ئالى ئىمراندىن بەدەلدۇر. بەدەلدۇر دەيدۇ. بەئدۇھا مىن بەئد زۇررىيەنىڭ سۈپىتى دەيدۇ. يەنى، دېمەك، بىز بېشىدا سۆزلەپ ئۆتكەندەك، يەنە دېمەكچى بولغىنى، بۇ ئىككى جەمەت، يەنى ئالى، يەنى ئىبراھىم جەمەتى ۋە ئىمران جەمەتى ئىككىسى بىر ئەۋلاد، ئىككىسى بىر ئەۋلادتۇر. بەزىسى بەزىسىدىن شاخچىلاپ، زەنجىرسىمان ھالەتتە بەزىسى بەزىسىدىن چىققان. مەسىلەن، مۇسا ۋە ھارۇن ئەلەيھىسسالام ئىمراننىڭ بالىسى، ئىمران يەسھۇرنىڭ بالىسى، يەسھۇر قاھەسنىڭ بالىسى، قاھەس لاۋىنىڭ بالىسى، لاۋى يەقۇب ئەلەيھىسسالامنىڭ بالىسى، يەقۇب ئەلەيھىسسالام ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ بالىسى. شۇنىڭدەك ئەيسا ئىبنى مەريەم بىنتى ئىمران، يەنى ئەيسا ئەلەيھىسسالام مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى، مەريەم رەزىياللاھۇ ئەنھا ئىمراننىڭ قىزى، ئىمران ماسارنىڭ ئوغلى، شۇنداق قىلىپ ماسارنىڭكى نەسىبى يەھۇدا، يەنى يەقۇب ئەلەيھىسسالامنىڭ چوڭ ئوغلى يەھۇداغا تۇتىشىدۇ دەيدۇ. مانا بۇ، مۇنداق ھالەتتە يەنە بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام جەمەتىنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ئىبراھىم ئەلەيھىسسالام جەمەتىگە كىرىپ كېتىدۇ دەيدۇ. يەنە مۇشۇ يەردىكى زۇررىيەتەن بەئدۇھا مىن بەئد دېگەننى ئىمام نەسەفى مۇشۇنداق تەپسىر قىلىپ بېرىدۇ. ئاللاھ تائالا شۇلارنى بايان قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ پەيغەمبەرلەرنى پۈتۈن ئالەملەرگە پەيغەمبەر قىلىپ تاللىغانلىقى ۋە ھەممە ئالەملەرنىڭ، پۈتۈن ئالەم دېگىنى يەنى پۈتۈن ئىنسانىيەت دېمەكچى. ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى ئەڭ ئەۋزەل، ئەڭ سۈزۈك، ئەڭ ساپ بەندىلەردىن قىلغانلىقى، شۇنداق بولغانلىق، ساپ بەندە بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەرلىككە تاللىغانلىقىنى بايان قىلىپ، ئۇلارنىڭ دەرىجىسىنىڭ ئىنتايىن يۈكسەك، يۇقىرى ئىكەنلىكىنى بايان قىلىپ بولغاندىن كېيىن، ئاللاھ تائالا ئۇلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرىدىكى ۋە ئالى ئىمران دەپ ۋە بۇ سۈرىنىڭ ئاتىلىشىدىكى ئاساسىي مەقسەت، ئالى ئىمران دەپ ئاتىلىپ قېلىشىنىڭ سەۋەبىدىكى ئاساسىي مەقسەت بولغان ئىمران ئائىلىسىنىڭكى قىسسىلىرىنى ئاللاھ تائالا بايان قىلىشقا قەدەم ئالىدۇ ۋە مۇنداق دەپ باشلايدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا. كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا؟ قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر. قال كذلك الله يفعل ما يشاء. قال رب اجعل لي آية. قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا. واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. صدق الله العظيم. بۇ ئايەت كەرىمىنىڭ قىسقىچە تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا ئىمراننىڭ ئايالى مۇنداق دېدى: پەرۋەردىگارىم، مەن ھەقىقەتەن قورسىقىمدىكى بوۋاقنى دۇنيا ئىشلىرىدىن ئازاد قىلىنغان ھالدا ساڭا ئاتىدىم. ئانداق بولغاندىكىن مەندىن قوبۇل قىلغىن. سەن ھەقىقەتەن سەنلا ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچى، ھەممىنى بىلىپ تۇرغۇچى زاتسەن. شۇنىڭ بىلەن ئىمراننىڭ ئايالى قورسىقىدىكى پەرزەنتىنى تۇغقان ۋاقتىدا مۇنداق دېدى: پەرۋەردىگارىم، مەن راستتىنلا بۇ پەرزەنتنى قىز تۇغۇپ سالدىم. ئاللاھ تائالا ئۇنىڭ تۇغقان پەرزەنتىنى ئەڭ ياخشى بىلەتتى. ئۇنىڭ تىلىگەن ئوغۇل پەرزەنتى ئاللاھ تائالا ئۇنىڭغا بەرگەن قىز پەرزەنتكە ھەرگىزمۇ ئوخشىمايتتى. ئىمراننىڭ ئايالى دېدىكى، مەن ھەقىقەتەن ئۇنىڭغا مەريەم دەپ ئىسىم قويدۇم. مەن ئۇنى ۋە ئۇنىڭ ئەۋلادىنى شەيتانى راجىمنىڭ شەررىدىن پاناھ تىلەپ ساڭا تاپشۇرىمەن. يەنى ئۇنىڭغا ۋە ئۇنىڭ ئەۋلادىغا ساڭا سېغىنىپ، مەلئۇن شەيتاننىڭ يامانلىقىدىن پاناھ تىلەيمەن. فتقبلها ربها بقبول حسن. شۇنىڭ بىلەن ئىمراننىڭ ئايالىنىڭ بۇ ئاتىقىنى ئۇنىڭ پەرۋەردىگارى ئىنتايىن چىرايلىقچە قوبۇل قىلدى. ۋە مەريەمنى ئىنتايىن بىر خىل چىرايلىق ئۆستۈردى. ۋە ئۇ مەريەمگە زەكەرىيا ئەلەيھىسسالامنى كېپىل قىلدى. ھەر قېتىم مەريەم، ھەر قېتىم زەكەرىيا ئەلەيھىسسالام مەريەمنىڭ ئىبادەتخانىسىغا كىرگەن ۋاقتىدا، مەريەمنىڭ قېشىدا خىلمۇ خىل يېمەكلىكلەرنى تاپاتتى. دەيتتىكى، ئەي مەريەم، ساڭا بۇ خىلمۇ خىل يېمەكلىكلەر قەيەردىن كېلىدۇ؟ مەريەم دەيتتى، ئۇ يېمەكلىكلەر ئاللاھ تائالانىڭ دەرگاھىدىن كېلىدۇ. ئاللاھ ھەقىقەتەن خالىغان كىشىگە ھېسابسىز رىزقى بېرىدۇ. شۇ يەردە، ئەنە شۇ يەردە زەكەرىيا ئەلەيھىسسالام پەرۋەردىگارىغا دۇئا قىلىپ مۇنداق دېدى: پەرۋەردىگارىم، ماڭا سېنىڭ دەرگاھىڭدىن، سېنىڭ ھۇزۇرۇڭدىن ئىنتايىن ياخشى بىر ئەۋلادنى ئاتا قىلساڭ. سەن ھەقىقەتەن دۇئانى ئاڭلىغۇچى زاتسەن. شۇ ئان مالائىكىلەر زەكەرىيا ئەلەيھىسسالامغا نىدا قىلىپ، نىدا قىلدى. ھالبۇكى، زەكەرىيا ئەلەيھىسسالام ئىبادەتخانىسىدا ناماز ئوقۇۋاتقاچ، يەنى ناماز ئوقۇپ، قىيام قىلغىلىق ئىدى. ناماز ئوقۇپ، قىيام قىلغىلىق ئىدى. قىيام قىلغىلىق ھالەتتە ئىدى. پەرىشتىلەر زەكەرىيا ئەلەيھىسسالامغا شۇنداق نىدا قىلدىكى، ئاللاھ تائالا ساڭا ئاللاھ تەرىپىدىن بولغان بىر كەلىمىنى تەستىقلايدىغان، ئۆزى سەييىد بولغان، ئۆز قەۋمىنىڭ ئىچىدىكى، قەۋمىگە باشلامچى بولىدىغان ۋە ئىنتايىن ئىپپەتلىك، پەرھىزكار بولغان ۋە سالىھلەردىن بولغان بىر پەيغەمبەر، يەنى يەھيا ئىسىملىك بىر پەيغەمبەر بىلەن ساڭا خوش خەۋەر بېرىدۇ، دەپ شۇنداق نىدا قىلىشتى. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر. زەكەرىيا ئەلەيھىسسالام ئېيتتىكى، پەرۋەردىگارىم، مېنىڭ قانداقمۇ ئوغلۇم بولسۇن؟ ھالبۇكى، ماڭا ئاللىقاچان قېرىلىق يەتكەن تۇرسا، مېنىڭ ئايالىم تۇغماس تۇرسا. ئۇ پەرىشتە دېدىكى، كذلك الله يفعل ما يشاء. ئەنە شۇنىڭدەك ئاللاھ تائالا خالىغىنىنى قىلىدۇ. زەكەرىيا، قال رب اجعل لي آية. زەكەرىيا ئەلەيھىسسالام ئېيتتى، پەرۋەردىگارىم، ماڭا بىر نىشانىنى قىلىپ بەرسەڭ. قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا. رەب تائالا دېدىكى، سېنىڭ نىشانەڭ ئىنسانلارغا 3 كۈن گەپ قىلالمايسەن. پەقەتلا ئىشارەت قىلىش ئارقىلىقلا گەپ قىلالايسەن. واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. پەرۋەردىگارىڭغا كۆپلەپ زىكىر ئېيتقىن. ئەتىگەن كەچقۇرۇن تەسبىھ ئېيتقىن، دېدى. ئەمدى بىز بۇ ئايەت كەرىمىلەرنىڭكى بىردىن-بىردىن تەپسىر، تەھلىلىگە كېلەيلى. ئاللا تائالانىڭكى إذ قالت امرأة عمران، يەنى ئۆز ۋاقتىدا ئىمراننىڭ ئايالى مۇنداق دېدى دېگەن. دېگەن، إذ دېگەن گەپ ئەمدى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇيرۇق قىلغىنى. يەنى ئۈممىتىڭىزگە شۇنى دەپ بېرىڭ، شۇنى زىكىر قىلىپ بېرىڭ، شۇنى تىلغا ئېلىپ سۆزلەپ بېرىڭ. نېمىنى دېسە، يەنى ئىمراننىڭ ئايالىنىڭ سۆزىنى. ئىمراننىڭ ئايالىنىڭ سۆزىنى. ئەمدى بۇ ئىمراننىڭ ئايالىنىڭ سۆزىنى مۇپەسسىرلەرنىڭكى رىۋايەتلىرىگە ئاساسلانغاندا، يەنى ئىمراننىڭكى ئايالىنىڭ ئىسمى ھەننە بىنت فاقۇد. فاقۇدنىڭ قىزى ھەننە ئىدى دەيدۇ مۇپەسسىرلەر. ھە، ئەمدى بۇ نېمە دېگەن؟ بۇ ھەننە نېمە دېگەن دېسە، رب إني نذرت لك ما في بطني محررا. يەنى پەرۋەردىگارىم، مەن قورسىقىمدىكى پەرزەنتىمنى دۇنيانىڭ ئىشلىرىدىن، ئەرگە تېگىدىغان ۋە ھەر قانداق دۇنيانىڭ ئىشلىرىدىن ھەممىدىن قول ئۈزدۈرۈپ، ئۇنىڭ ئازاد قىلىنغان ھالىتىدە ساڭا ئاتىدىم. پەقەت يەنى ئاخىرەت ئۈچۈنلا خىزمەت قىلىدىغان، بەيتۇل مۇقەددەستە خىزمەت قىلىدىغان قىز، پەرزەنت قىلىپ ئاتىۋەتتىم، دېدى. ئەمدى بۇ يەردىكى مۇھەررارا دېگەن، مۇھەررارا دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مۇھەررارا دېگەن گەپ ئەسلى بۇ ھۇررىيە دېگەن گەپتىن چىققان، ئەرەب تىلىدىكى ھۇررىيە دېگەن سۆز يىلتىزىدىن. يەنى ھۇررىيە دېگەن گەپ ئازادلىق دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئازاد دەيدۇ؟ بۇ ھەننە ئىمراننىڭ ئايالى نېمە بولمىسا، قۇل بولمىسا، يەنى دېدەك بولمىسا، نېمە ئۈچۈن ئۇ بالىسىنى ئازاد قىلدىم دەيدۇ؟ ئەگەردە دېدەك قۇل بولغان تەقدىردىمۇ، دېدەك قۇل دېگەننى ئۆزى ئۆزى ئازاد قىلالمايدۇ ئۇنى. چوقۇم باشقىلار ئازاد، خوجايىنى، قۇلنىڭ خوجايىنى ئازاد قىلىش كېرەك. بۇ يەردە نېمىشقا ئۇنى ئازاد قىلىنغان ھالىتىدىن مەن ساڭا ئاتىدىم دەيدۇ دېسە، بۇ يەردىكى ئازاد قىلىنىش دېگەندىكى مۇراد مەقسەت، يەنى پەقەت دۇنيانىڭكى ھەلەكچىلىكىدىن، ئەرگە تېگىدىغان، مەسىلەن، خوتۇن ئالىدىغان، مەسىلەن، خوتۇن ئالىدىغان، دۇنيادىكى تۇرمۇش، پۇل تاپىدىغان، تىجارەت قىلىدىغان، دۇنيادىكى پۇل، ھەر قانداق ئىش كۈچلىرىدىن ھەممىدىن نېمە قىلغان؟ خالىس، يەنى ئايرىلغان، ئۆزىنى ئايرىپ، پەقەتلا ئۆزىنى رەب تائالانىڭ خىزمىتىگە ئاتىۋەتكەن مۇشۇنداق ھالەتنى دېمەكچى، دەيدۇ. يەنى شۇنى دەپ مەنە ئېيتتۇق شۇڭا، يەنى دۇنيانىڭ ئىشلىرىدىن ئازاد قىلىنغان دېگەن مەنە ئېيتىشى سەۋەب. ھە. يەنى ئەمدى بۇنىڭ ئايەتنىڭ ئومۇمىي مەزمۇنى، يەنى پەرۋەردىگارىم، مەن قورسىقىمدىكى پەرزەنتىمنى، بوۋاقنى سېنىڭ ئىبادىتىڭ ئۈچۈن، ساڭا تائەت ئىبادەت قىلىش ئۈچۈن، ساڭا خىزمەت قىلىش ئۈچۈن خالىس ئاتىدىم. ساڭا خالىس خىزمەت قىلىش ئۈچۈن ئاتىۋەتتىم. بۇ بالام تۇغۇلۇپ قالسا، ساڭا خالىس خىزمەت قىلغان بالا بوپتۇ. بۇنى باشقا بالىلاردەك قوي باققىلى، كالا باققىلى ۋە پۇل تاپقىلى، تىجارەتكە سالغىلى، باشقا دۇنيا ئىشىغا سالمايمەن. پەقەت سېنىڭ ئۈچۈنلا ئاتىۋەتتىم، سېنىڭ خىزمىتىڭنى قىلىدۇ دېگەن بولىدۇ، يەنى ئاساسىي مەزمۇن. فتقبل مني إنك أنت السميع العليم. يەنى مېنىڭ بۇ ئاتىقىمنى، يەنى بۇ نەزرەمنى دېدى، نەزر دېگەن گەپ ئاتاق دېگەن گەپ يەنى. ئاتىدىم دېگەندىن كېيىن ئۇنى ئاتاق دېگەن گەپ، شۇ ئاتىغان شۇ ئاتىقىمنى دېگەن گەپ ئەمدى. سوۋغامنى، ھەدىيەمنى، ئاتىقىمنى دېگەن گەپ. مۇشۇ ئاتىقىمنى مەندىن قوبۇل قىل. چۈنكى سەن ھەممىنى ئاڭلىغۇچى، بىلىپ تۇرغۇچى زاتسەن. سەن مېنىڭ دۇئايىمنى ئاڭلاپ تۇرىسەن، نىيىتىمنى بىلىپ تۇرىسەن. ئەمدى بۇ يەردىكى تەپسىرشۇناسلارنىڭ ئىشەنچلىك رىۋايەتلىرىدىن كەلگەن بىر رىۋايەت بار. بۇ ھەننە، ئىمراننىڭ ئايالى ھەننەنىڭكى بالا نەزر قىلىش ھەققىدىكى. بۇ ئىمراننىڭ ئايالى ھەننە ياشىنىپ قالغان ئايال ئىدى. بىر چاغدا كۈنلەردىن بىر كۈنى بىر دەرەخنىڭ سايىسى ئاستىدا سايە دەپ تۇرۇۋاتسا، تۇيۇقسىز بىر ئۇچار قۇشنىڭ، ئۇچارلىق، يەنى قۇشنىڭكى كېلىپ ئۆزىنىڭكى بالىلىرىغا تاماق بېرىۋاتقىنىنى، دان يېگۈزۈۋاتقىنىنى كۆردى، كۆرۈپ قالدى. شۇنىڭ بىلەن ئىمراننىڭ ئايالى ھەننە بالىغا ئىشتىياق تارتىپ قالدى ۋە بالىنى ئارزۇ قىلىپ قالدى. دېدىكى، ئاللاھىم، مەن ساڭا شۇنداق بىر نەزر قىلىمەنكى، يەنى مەن ساڭا شۇنداق بىر ۋەدە بېرىمەنكى، شۇنداق بىر ئەھدە قىلىمەنكى، ئەگەر ماڭا بىر ئوغۇل ئاتا قىلساڭ، مەن ئۇ ئوغۇلنى بەيتۇل مۇقەددەسكە خىزمەت قىلىش ئۈچۈن سەدىقات قىلىمەن، ئاتىۋېتىمەن. ئۇ ئوغلۇم بەيتۇل مۇقەددەسنىڭ خىزمەتچىلىرىدىن بولىدۇ، دەپ شۇنداق دەپ ئۆز-ئۆزىگە ئەھدە قىلدى. ئاندىن كېيىن ئىمران ئۇزاق ئۆتمەي ۋاپات بولاپ كەتتى. ئىمران ۋاپات بولاپ كەتكەن ۋاقتىدا ئىمراننىڭ ئايالى ھەننە ھامىلىدار ئىدى. مانا بۇ، مانا مۇشۇ، شۇ نەزرنىكى، ربي إني نذرت لك ما في بطني محررا دېگەن مۇشۇ نەزرنىكى سىرى مانا مۇشۇ رىۋايەت، مۇشۇ قىسسە ئىدى. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى. ئەمدى ئىمراننىڭ ئايالى ئۇ قورسىقىدىكى پەرزەنتنى تۇغقان ۋاقتىدا دېدىكى، پەرۋەردىگارىم، مەن بۇ پەرزەنتنى قىز تۇغۇپ سالدىم، دېدى. يەنى بۇ بالىنى تۇغقان ۋاقتىدا ناھايىتى ھەسرەت چېكىش، قاتتىق ھەسرەت چېكىش، يەنى بەك ئاللا تائالادىن ئۆزرى تىلەش يولى بىلەن دېدىكى، پەرۋەردىگارىم، بۇ قىزكەن يا، بۇ قىزكەن، بۇ قىز تۇغۇلۇپ قالدى، دېدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇ. ئىمراننىڭ ئايالى بۇ گەپنى دېيىشىنىڭ سەۋەبى نېمە دېگەندە، چۈنكى شۇ ۋاقتىدا بەيتۇل مۇقەددەسنىڭ خىزمىتىگە پەقەت ئوغۇللارلا قوبۇل قىلىناتتى، قىزلار قوبۇل قىلىنمايتتى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، شۇ ئادەت جارى بولاپ كەلگەنلىكى ئۈچۈن، ئىمراننىڭ ئايالى قاتتىق ھەسرەت چېكىپ كەتتى. ئاھ، خۇدايىم، ئوغۇل بولغان بولسا مەن نەزرەمگە ۋاپا قىلالايتتىم. ئاللا تائالاغا بەرگەن ۋەدەمگە ۋاپا قىلالايتتىم. ئەمدى خىزمەتكارلىققا بۇنى ئالمىسام، ئەمدى قانداق قىلارمەن دەپ قاتتىق ئىچى پۇشۇپ كەتتى. شۇ سەۋەبتىن، خۇدايىم، مەن بۇنى قىز تۇغۇپ سالدىم دەپ شۇنداق دېدى. ئەمما ئاللا تائالا مەريەم ئەلەيھىسسالامنى قوبۇل قىلدى. ئاللا تائالا دېدىكى، والله أعلم بما وضعت. ئاللا تائالا ئۇ ئىمراننىڭ ئايالىنىڭ تۇغقان پەرزەنتىنى ئاللا ئەڭ ياخشى بىلىدۇ. ئاللا ئەڭ ياخشى بىلىدۇ. وليس الذكر كالأنثى. ئۇنىڭ، ئىمراننىڭ ئايالىنىڭ تىلىگەن ئوغۇل پەرزەنتى مەن بەرگەن قىز پەرزەنتكە ئوخشىمايدۇ. يەنى، مېنىڭ بەرگەن بۇ قىز پەرزەنت ئۇنىڭدىن، يەنى ئۇنىڭ تىلىگەن ئوغۇل پەرزەنتىدىن نەچچە ھەسسە ئەۋزەل، نەچچە ھەسسە ئۇلۇغ. ئەمدى بۇ يەردىكى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى دېگەن ما ئىككى جۈملە. بۇ قىستۇرما جۈملە. ئاللا تائالا نېمىنىڭكى، ئىمراننىڭ ئايالىنىڭكى تۇغقان ۋاقتىدىكى ئاللا تائالاغا دېگەن ئىلتىجاسىنىڭ، مۇناجاتىنىڭكى ئوتتۇرىسىغا قىستۇرۇپ قويدى بۇ جۈملىنى. نېمىشقا قىستۇرۇپ قويدى دېگەندە، ئاڭلىغۇچىلارغا، خۇدايىم، مەن مەريەمنى قىز تۇغۇپ سالدىم دېگەندىن كېيىنلا ئاڭلىغۇچىلار، ئەمدى بۇ قىز تۇغسا، قىز دېگەن بىر ئۇلۇغ ئەمەس چېغى ئىكەن. قىز بالىدا بىر مەسىلە بار چېغى ئىكەن، ناۋادا ئوغۇل تۇغقان بولسا تېخىمۇ ئوبدان بولغان چېغى ئىكەن دەپ، ئاڭلىغۇچىنىڭ كۆڭلىگە شۇنداق كەپ قالمىسۇن دەپ، ئاللا تائالا دەرھال جۈملە تۈگىمىگەن ھالەتتە جۈملىنىڭ ئوتتۇرىغا قىستۇرۇپلا، يەنى ئۇ ئانداق دېگەن بىلەن، ئىمراننىڭ ئايالى ئانداق دېگەن بىلەن، ئۇنىڭغا مەن بەرگەن بالىنىڭ قانچىلىك ئۇلۇغلۇقىنى مەن ئوبدان بىلەتمەن. چۈنكى ئىنسانلار غەيىبنى بىلمىگەنلىكى ئۈچۈن، ئۇنىڭدىن قانچىلىك ئۇلۇغ بىر پەيغەمبەرنى تۇغدۇرىدىغانلىقىمنى ئۇ بىلىپ يېتەلمەيدۇ. ئۇنى مەن بىلىمەن. ئۇنىڭكى تىلىگەن ئوغۇل پەرزەنتى مەن بەرگەن ما قىزغا ھەرگىزمۇ ئوخشىمايدۇ دېگەن بىر مەنىنى بىلدۈرسە، يەنە بىرسى، ئەمدى قىزلار دېگەنمۇ نۇرغۇنلىغان ئاياللار نۇرغۇنلىغان ئەرلەردىن ئېشىپ كەتكەن. مەسىلەن، پىرئەۋننىڭ ئايالى ئاسىيە، مەريەم ئەلەيھىسسالام، مەسىلەن. خەدىچە كۇبرا رازىياللاھۇ ئەنھا، ئۇممۇل مۇئمىنىن ئائىشە سىددىقە رازىياللاھۇ ئەنھا، فاتىمە زاھرا رازىياللاھۇ ئەنھا، كېيىنكىلەردىن مەسىلەن، رابىئەتۇل ئەدەۋىيە، بۇ رابىئە بەسرى قاتارلىق نۇرغۇنلىغان ئاياللاردىن كامالەتكە يەتكەن، نۇرغۇنلىغان مۇكەممەل، شۇنداق سالىھ، تەقۋادار، نەچچە يۈز، نەچچە مىڭ ئەرلەر تەڭ كېلەلمەيدىغان ئاياللار دۇنياغا كەلگەن. مۇشۇ ھەقتە مۇتەنەببى بىر شېئىر يازغان، بۇ شېئىرنىڭ مەزمۇنى، كۈنگە مۇئەننەس پېئىل كەلتۈرۈش ئەيىب بولمىغاندەك، ئايغا مۇزەككەر پېئىل كەلتۈرۈش پەخىر ھېسابلانمايدۇ دېگەن. چۈنكى، مەسىلەن، تالەئەت شەمسۇ دەيمىز. شەمس دېگەن مۇئەننەس مەنىۋى. كۈن دېگەن گەپ، قۇياش دېگەن گەپ، يەنى مەنىۋى مۇئەننەس، مەنىۋى ئاياللىق. ئاي دېگەن گەپ مەنىۋى ئەرلىك. ئايغا مۇزەككەر پېئىل كەلتۈرىمىز. مەسىلەن، تالەئەل بەدرۇ دەيمىز. ئەگەر كۈنگە توغرا كەلسە، تالەئەت شەمسۇ دەيمىز. مۇتەنەببى دېگەن شائىر نېمە دەيدۇ؟ كۈنگە ئاياللىق پېئىل كەلتۈرگەنى ئەيىب ئەمەس. چۈنكى كۈن دېگەن ئايدىن پارلاق، ئايدىن نۇرلۇق، ھەممىدىن بىلىدۇ. ئايغا مۇزەككەر پېئىل كەلتۈرگەنلىك ھەرگىزمۇ پەخىر قىلىپ، ۋاي، ئاي نوچىدى، شۇڭا مۇزەككەر پېئىل كەلتۈردى دېگىلى بولمايدۇ. دېمەك، مەقسىتى نېمە دېگەندە، يەنى نۇرغۇنلىغان ئاياللار، بىز ئايال بولاپ قالغان بىلەن نۇرغۇنلىغان، مىليونلىغان ئەرلەردىن ئېشىپ كەتكەن دېگەن بولدى. يەنى مۇشۇ يەردىكى ئاللا تائالا ئىككى چوڭ مەنىنى بىلدۈرۈپ قويماقچى مۇ يەردە. وإني سميتها مريم. ئەمدى ما جۈملە ئاشۇ ئايەتنىڭ بېشىدىكى ئىمراننىڭ ئايالىنىڭكى سۆزىنىڭ داۋامى. يەنى، وإني سميتها مريم. يەنى، پەرۋەردىگارىم، مەن ئۇنىڭغا، يەنى تۇغۇلغان پەرزەنتىمگە، بوۋاققا، تۇغۇلغان بوۋاققا مەريەم دەپ ئات قويدۇم دەيدۇ. مەريەم دەپ ئات قويدۇم دەيدۇ. يەنى بۇ ئايەتنىڭكى ئەمدى شۇ، نېمە ئەكەلسەك، ئەسلىسى يەنە قىستۇرما جۈملىنى چىقىرىۋەتكەن ۋاقتىدا، يەنى، «إني وضعتها أنثى وإني سميتها مريم» دېگەن بولىدۇ. يەنى، پەرۋەردىگارىم، بۇنى مەن قىز تۇغۇپ سالدىم. بۇ ۋاقىتنى قىز تۇغۇپ سالدىم. ئۇنىڭغا ئەمدى مەن مەريەم دەپ ئىسىم قويدۇم، دېدى. ئەمدى مەريەم دېگەن نېمە دېگەن گەپ دېگەندە، مەريەم دېگەن شۇلارنىڭ تىلىدا، شۇ ۋاقىتتىكى شۇلارنىڭ تىلىدا ئابىدە دېگەن بولىدۇ. خادىمەتۇر رەب، ئابىدە، يەنى، پەرۋەردىگارنىڭ خىزمەتكارى، ئىبادەتخۇن. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىمىزدا بۈۋى دەپ ئاتىلىدۇ، بۈۋى. يەنى شۇڭا بۈۋى مەريەم دەيدۇ. بۈۋى مەريەم دېگەن گەپ، بۈۋى دېگەن گەپ، يەنى قاتتىق ئىبادەت قىلىدىغان، باشقا ئادەتتىكى ئاياللاردىن ئالاھىدە پەرقلىنىدىغان، ئىبادەت قىلىدىغان ئاياللارنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىمىزدا بۈۋى دەپ ئاتايدۇ. شۇ سەۋەبتىن بۈۋى مەريەم دەپ ئاتىلىپ قېلىشنىڭ سەۋەبى شۇ. ۋە ئۇنىڭدىن كېيىن، «وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم» دېدى. مەن ھەقىقەتەن ئۇنىڭغا، يەنى مەريەمگە ۋە ئۇنىڭ ئەۋلادىغا، ئۇنىڭغا تۇغۇلىدىغان ئەۋلادىغا قوغلاندى شەيتاننىڭ شەررىدىن، يەنى ساڭا سېغىنىپ، خۇدايا، ساڭا سېغىنىپ، قوغلاندى شەيتاننىڭ شەررىدىن پاناھ تىلەيمەن. ئەمدى بۇ، ئىمراننىڭ ئايالىنىڭكى «وإني أعيذها» دېگەن سۆزىدىكى بالاغەت نۇقتىسىنى ئېلىپ ئېيتساق، بۇ بەشتىكى ئايەتلەردە نېمە دېدى؟ «إني سميتها» دېدى. ئۇنىڭ بېشىدا، «وضعتها أنثى» دېدى. يەنى ھەممىنى ئۆتكەن زامان پېئىل شەكلىدە. يەنى ئۇنى تۇغدۇم، ئۇنىڭغا مەريەم دەپ ئىسىم قويدۇم، ئۇنى قىز تۇغدۇم، مەريەم دەپ ئىسىم قويدۇم دەپ كېلىپ، مەن مەريەمگە ۋە مەريەمنىڭ ئەۋلادىغا ساڭا سېغىنىپ، قوغلاندى شەيتاننىڭ شەررىدىن پاناھلىق تىلەپ تۇرىمەن دېدى. بۇ نېمىنى ئىپادىلەيدۇ دېسە، يەنى داۋاملىق دېگەن، يەنى داۋاملىق يېڭىدىن يېڭىدىن توختىماستىن مەن پاناھلىق تىلەپ تۇرىمەن. توختىماستىن، سېنىڭدىن بۇ بالىلىرىمنى ئۆز پاناھىڭدا ساقلىشىڭنى تىلەپ تۇرىمەن دېگەن مەنىنى بېرىدۇ. يەنى بۇنىڭدىن بىزدىن ئالىدىغان ئۆرنەك نېمە دېگەندە، بالا-ۋاقىلىرىمىزغا، يېڭىدا تۇغۇلغان پەرزەنتلىرىمىز بولامدۇ، كىچىك پەرزەنتلەرنىڭ ھەممىسىگە، تاكى ئۆزىگە ئۆزى مۇنداق ئايەتلەرنى ئوقۇپ، ئايەت ئىسلامنى ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەمەل قىلىپ، ئەتىگەن كەچلىكىنى ئوقۇغۇدەك بولغانغا قەدەر بالىلىرىمىزغا داۋاملىق، شۇ ئەتىگەنلىك كەچلىك زىكىرلارنى، ئەئۇزۇ بىللاھ، مەسىلەن، مۇشۇ أعيذها، يەنى أعيذها بك وذريتك، مەسىلەن، أعيذها بك من الشيطان الرجيم، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء دېگەندەك تەئۋىزاتلارنى، ئوقۇپ، بالىلارغا سۈفلەپ تۇرۇشنىڭ ئىنتايىن مۇھىملىقى چىقىپ تۇرىدۇ، مەسىلەن. يەنى داۋاملىق، بىر قېتىم ئەمەس، داۋاملىق قىلىش. شۇنىڭ بىلەن ئەمدى، ئىمراننىڭ ئايالىنىڭكى مانا مۇشۇ دېگەن سۆزلىرى، مۇنا ئاللا تائالاغا قىلغان ئىلتىجالىرى مۇشۇ يەردە تۈگىدىما؟ فتقبلها ربها بقبول حسن. مانا، ئىنتايىن ئىخلاس بىلەن، ئاللا تائالاغا ئىخلاس بىلەن ئاتىغان نەزرىسى. چىن كۆڭلىدىن، خۇدايىم، ماڭا بىر بالا پەرزەنت ئاتا قىلساڭ، سېنىڭ يولۇڭدا مەن ئاتىۋېتىمەن دېگەن ھەقىقىي چىن كۆڭلىدىن ئىخلاس بىلەن قىلىنغان بۇ ئاتاقنى، بۇ نەزرىنى پەرۋەردىگارى بقبول حسن، ئىنتايىن چىرايلىقچە، رازىمەنلىك بىلەن قوبۇل قىلدى. چىرايلىقچە قوبۇل قىلدى دېگەن، رازىمەنلىك بىلەن قوبۇل قىلدى. نېمىشقا؟ ئىنتايىن ئىخلاس بىلەن، ئىخلاس بىلەن قىلغان ئىدى. شۇڭا بۇنىڭدىن بىز كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ھەر قانداق ئاللا يولىدا بەرمەكچى بولغان نەرسىمىزنى ئىچ-ئىچىمىزدىن ئىخلاس بىلەن بەرسەك، ئاللا تائالا ئۇنى رازىمەنلىك بىلەن چىرايلىقچە قوبۇل قىلىدۇ ئاللا تائالا. شۇڭا فتقبلها ربها دەپ مەيدە. ربها دەپ قويدى. ئۇنىڭ پەرۋەردىگارى دەپ قويغىنى، ئاللا تائالا ھەممەيلەننىڭ پەرۋەردىگارى. پەقەت ئۇ، ئىمراننىڭ ئايالىنىڭلا ئەمەس. لېكىن بۇ يەردە ئۇنىڭ پەرۋەردىگارى دەپ ئالاھىدە تىلغا ئېلىپ قويۇشى، يەنى ئۇنىڭدىن قاتتىق رازى بولغانلىقىنى كۆرسىتىدۇ. وأنبتها نباتا حسنا. وأنبتها نباتا حسنا. يەنى، ئۇ مەريەم، بۇ مەريەمنى نباتا حسنا دېگەن ئىنتايىن، چىرايلىق ئۆستۈردى. ئەمدى نەباتە دېگەن بۇ يەردىكى مەفئۇل مۇتلەق دەپ ئاتىلىدۇ ئەرەبچىدە. يەنى مەفئۇل مۇتلەق دېگەن يەنى بىر نەۋئى ياكى بىر ساننى ياكى بىر قېتىملىقنى ياكى بىر شەكىلنى، ياكى بىر تۈرنى ئىپادىلەيدىغان مەسدەر بۇ ئەمدى، مەسدەر. يەنى بۇ يەردىكى كەلگىنى نېمە؟ ئىنتايىن چىرايلىق شەكىلدە دېگەن. بۇ مەريەمنى ئىنتايىن چىرايلىق شەكىلدە ئۆستۈردى ئاللاھ تائالا. ئەمدى ئاللاھ تائالانىڭ بۇ يەردىكى «وأنبتها نباتا حسنا» دېگەن سۆزىگە بىر تەھلىل يۈرگۈزسەك، ئاللاھ تائالا بۇ يەردە مەريەم ئەلەيھىسسالامنى ئۆستۈرۈشنى، چوڭ قىلىشنى نېمىگە ئوخشاتتى؟ خۇددى بىر زىرائەت، ئۆسۈملۈكنىڭ ئۆسۈشىگە ئوخشاتتى. چۈنكى نەبەتە دېگەن گەپ، نەبەت دېگەن ئۆسۈملۈك دېگەن گەپ. ئەنبەتە دېگەن ئۆستۈردى دېگەن گەپ. ئەمدى بۇ ئاللاھ تائالا خۇددى بۇنى نېمىشقا بۇنى كەلتۈرۈپ قويدى دېسە، بۇ دېگەن مەجاز گەپ، بۇ دېگەن مەجاز. يەنى ئىستىئارە تەبەئىيە دەپ ئاتىلىدىغان مەجاز. يەنى قايسى تەرەپتىن ئوخشايدۇ؟ قايسى تەرەپتىن ئوخشىدۇ بۇ ئۆسۈملۈكنىڭكى ئۆسۈشى بىلەن مەريەم ئەلەيھىسسالامنىڭكى چوڭىيىشى قايسى تەرەپتىن ئوخشىدۇ دېگەندە، ئۆسۈملۈكمۇ ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئۆسۈپ، كىچىكلىكتىن ئۆسۈپ، شۇنداق بىر گۈزەل ھالەتكە كېلىدۇ. خۇددى ئۆسۈملۈكنىڭ ئىگىسى، يەنى دېھقان ئۆسۈملۈككە سۇ قۇيۇپ، شۇنداق پەرۋىش قىلىپ، ئاۋايلاپ ئۆستۈرگەندەك، ئۆسۈملۈك شۇنداق چىرايلىق ئۆسكەندەك، مەريەم ئەلەيھىسسالام گۈزەل ئۆستى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مەريەم ئەلەيھىسسالامنى پەرۋىش قىلىپ، پەرۋىش قىلىپ ئۆستۈردى دېگەن مەنا. وكفلها زكريا. بۇ مەريەمگە زەكەرىيا ئەلەيھىسسالامنى كېپىل قىلدى، ئاللاھ تائالا كېپىل قىلدى. ھە، يەنى بۇ مەريەمنىڭكى جىمى ئىشلىرىنى، چوڭ-كىچىك ھەممە ئىشلىرىنى قىلىپ بېرىشكە زەكەرىيا ئەلەيھىسسالامنى مەسئۇل قىلدى. چۈنكى زەكەرىيا ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتىكى بەنى ئىسرائىلنىڭ پەيغەمبىرى ئىدى ۋە بەيتۇل مۇقەددەستىكى ئەڭ چوڭ شەيخ ئىدى ۋە كۈچلۈك رىۋايەتلەرگە ئاساسلانغاندا، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئايالى بىلەن ئىمراننىڭ ئايالى ھەننە ئىككىسى بىر تۇغقان ئىدى. بىر تۇغقان ئىدى. يەنى ئەرەبچە ئېيتقاندا، مەريەم، بۇ مەريەمنىڭكى خالىسى بولاتتى. زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئايالى. خالىسى بولاتتى. يەنى ھاممىسى. خالىتىسى بولاتتى دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس شەرىپتە دېگەن، «أنا وكافل اليتيم في الجنة كهاتين.» مەن ۋە يېتىمغا كېپىل بولغان ئادەم جەننەتتە مانا مۇشۇنداق بولىمىز دەپ ئىككى بارمىقىنى كۆرسەتكەن. بۇ يەردە كېپىل دېگەن گەپ، كېپىل بولۇش دېگەن گەپ نېمە دېگەن گەپ دېسە، يەنى ھال-ئەھۋالدىن خەۋەر ئېلىش ۋە ئۇنىڭكى بېقىش مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئېلىش دېگەن گەپ بۇ يەردىكى. ھەرگىزمۇ ھازىرقى بىزنىڭ بۇ يەردىكىدەك ئانداق كېپىل بولاش، بۇ كېپىللىككە ئوخشىمايدۇ. كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا. ئەمدى ئاللاھ تائالا ئۇنى ئىنتايىن گۈزەل شەكىلدە ئۆستۈردى، چوڭ قىلدى دەپ بولغان، چوڭلاپ بولغاندىن كېيىن شۇ ۋاقىتلاردا بولاپ ئۆتكەن. ئاللاھ تائالا قانداق شەكىلدە ئۆستۈردى ئۇنى دېگەن ئاللاھ تائالا تەپسىلىي يەنە بىر قىسمىنى سۆزلەپ بېرىپ بۇ يەردە. ھەر قېتىم زەكەرىيا ئەلەيھىسسالام، مىھراب دېگەن، يەنى ئىبادەتخانا دېگەن بولدى. مەريەم، بۈۋى مەريەمنىڭ ئىبادەتخانىسىغا كىرگەن ۋاقتىدا، ھەر قېتىم يەنە كىرسە، وجد عندها رزقا دېگەن، ئۇنىڭ قېشىدا رىزقا دېگەن خىلمۇ خىل يېمەكلىكلەرنى تاپاتتى. خىلمۇ خىل يېمەكلىكلەرنى تاپاتتى. ئەمدى مىھراب دېگەن گەپنىڭكى نېمە دېگەن گەپ دېسە، مىھراب دېگەن گەپ، يەنى ئۆينىڭ ئىچىدىكى ئەڭ، يەنى كاتتا، ھەشەمەتلىك، ئەڭ چوڭ بولىدىغان يەر، يەنى بىزنىڭ ئۇيغۇر تىلىمىزدا تۆرە. ئۆينىڭ تۆرىنى مىھراب دەپ ئاتايدۇ. ئۆينىڭ تۆرىنى مىھراب دەپ ئاتايدۇ. شۇنىڭدەك مەسچىتنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ، ئەڭ تۆرى، ئەڭ قەپ ئوتتۇرىسى، ئىمام تۇرىدىغان يەرنىمۇ مىھراب دەپ ئاتايدۇ. مىھراب دەپ ئاتايدۇ. ئەمدى ئەسلى مىھراب دېگەن گەپ ھەربتىن چىققان. ھەرب دېگەن جەڭ دېگەن گەپ. مىھراب دېگەن جەڭ قىلىدىغان سايمان دېگەن گەپ. بۇ مىھراب دېگەندە قانداق جەڭ قىلىدۇ دېسە، يەنى بۇ مىھرابتا شەيتان بىلەن جەڭ قىلىدۇ ئىنسان. مىھرابتا شەيتان بىلەن جەڭ قىلىدۇ. شەيتان بىلەن ئۇرۇش قىلىدىغان يەر. گاڭ ئىبادەت قىلغان يەر بولغاندىكىن شەيتان بىلەن جەڭ قىلىدىغان بىر مەيدان، يەنى شۇ مىھراب دەپ ئاتىلىپ قالغان. ئەمدى بۇ يەردىكى دېمەكچى بولغىنى، زەكەرىيا ئەلەيھىسسالام بۇ مەريەمگە بىر مەسچىتنىڭكى ئىچىدىن بىر كىچىك ئۆيدىن بىرنى قىلىپ بەرگەن. كىچىك ئۆيدىن بىرنى قىلىپ بەرگەن. شۇ ئۆيدە ئۇنىڭ ئىبادەتخانىسى بولغان. شۇ يەردە ئىبادەت قىلاتتى. تەپسىرشۇناسلار دەيدۇ، يەنى مۇجاھىد رەھىمەھۇللا دەيدۇ، زەكەرىيا ئەلەيھىسسالام ھەر قېتىم بوۋىيى مەريەمنىڭ قېشىغا كىرگىنىدە، قىشلىقتا يازلىقنىڭ مېۋىلىرىنى، يازلىقتا قىشلىقنىڭ مېۋىلىرىنى تاپاتتى. ۋە سورار ئىدىكى، ئەي مەريەم، أنى لك هذا؟ ساڭا بۇ مېۋىلەر قانداقمۇ كېلىدۇ؟ يەنى نەدىن كېلىدۇ دەيتتى، دەپ سورار ئىدى. شۇنداق سورىسا، قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب دەپ جاۋاب بېرەر ئىدى. يەنى مەريەم ئەلەيھىسسالام دەيتتىكى، بۇ رىزىق ئاللانىڭ دەرگاھىدىن كەلدى. ئاللانىڭ دەرگاھىدىن كېلىدۇ. ئاللا تائالا خالىغان بەندىسىگە ھېسابسىز رىزقى بېرىدۇ دەپ جاۋاب بېرەر ئىدى. ئەمدى بۇ يەردىكى ئىنچىكە نۇقتا، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئاللانىڭ ھۇزۇرىدىن كېلىدۇ دېيىشى. چۈنكى ئەمدى ھەممە رىزىقنى ئاللا تائالا بېرىدۇ بەندىلەرگە. لېكىن ئاللا تائالا بۇ دۇنيادا سەۋەب، مۇسەببەب، يەنى سەۋەب، نەتىجە قانۇنى دەپ بىر قانۇنىيەتنى ياراتقان. ھەممە ئىشلار شۇ قانۇنىيەت بويىچە يۈرۈشىدۇ ئادەتتە. يەنى مەسىلەن، ياز بولغاندا، باھار كەلگەندە مايسىلار ئۈنۈپ، دەل-دەرەخلەر ياشىرىپ، يازلىقتا ھەممىسى مېۋە بېرىدۇ. كۈزلۈكتە دەل-دەرەخلەرنىڭ غازىڭى چۈشىدۇ. قىشلىقتا ھەممە يەر ئاقلىققا ئايلىنىدۇ. يەنە ئەتىيازدا يەنە باشقىدىن كۆكىرىدۇ، مەسىلەن. بۇ بىر قانۇنىيەت، ئاللا تائالا يارىتىۋەتكەن. لېكىن بۇ يەردە ئاللانىڭ دەرگاھىدىن كەلدى دېگىنى، يەنى ئانداق ئادەتتە، ئەگەر مۇنداق دېمىسە، مەسىلەن، مۇنداق بىر ئېھتىمال كەپ قالاتتى. يەنى باشقىلار، مەسىلەن، يېقىن يورۇقلىرى بۇ تاماقنى بۇنىڭغا ئەكەپ بېرىدۇ دېگەن ئېھتىمال كەپ قالاتتى. ئاللانىڭ ھۇزۇرىدىن دەپ ئالاھىدە دېيىشىگە سەۋەب، ھە، بۇنىڭغا كەلگەن ماۋۇ مېۋىلەر، بۇ يېمەكلىكلەر ئادەتتە ئىنساننى ماۋۇ ۋاقىتتا، ئادەتتە مۇنداق ۋاقىتتا مۇنداق يېمەكلىكلەرنى تاپقىلىۋاتقان چاغ ئەمەس، تاپقىلىۋاتقان چاغ ئەمەس. بۇ چوقۇم بۇ ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن بىر مۆجىزە ئىكەن دېگەن بىر مەنانى مۇشۇ هو من عند الله دەپ دېگەن مۇشۇ سۆزىدىن چىقىپ تۇرىدۇ دەيدۇ. هنالك دعا زكريا ربه. ئەنە شۇ يەردە، يەنى زەكەرىيا ئەلەيھىسسالام مەريەم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا قىلغان بۇ ھۆرمىتىنى ۋە مەريەم ئەلەيھىسسالامنى پەرۋىش قىلىپ ئۆستۈرۈش ئۈچۈن ئاشۇنداق توختىماستىن جەننەتتىن مېۋىلەرنى ئاچىقىپ، يېمەكلىكلەرنى ئاچىقىپ بېقىپ تۇرغان مۇشۇ ھالىتىنى، قىشلىقتا يازلىقنىڭ، يازلىقتا قىشلىقنىڭ مېۋىلىرىنى بېرىپ تۇرغان ھالىتىنى كۆرگەن ئاشۇ يەردە، دعا زكريا ربه. زەكەرىيا ئەلەيھىسسالام ئۆز پەرۋەردىگارىغا دۇئا قىلدى. ئىبن كەسىر رەھىمەھۇللا دەيدۇ. ئىبن كەسىر رەھىمەھۇللا دەيدۇ. ئاللا تائالانىڭ كلما دخل عليها زكريا المحراب دېگەن ئايىتىنىڭ تەپسىرىدە بۇ ئايەت ئەۋلىيالارنىڭ كارامەتلىرىنىڭ ھەق ئىكەنلىكىگە دەلىلدۇر. كرامات الأولياء حق دېگەنگە دەلىلدۇر دەيدۇ. چۈنكى ئىبن كەسىر رەھىمەھۇللا دەيدۇ، ئاياللاردىن پەيغەمبەر كەلمىگەن، مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەمەس ئىدى، لېكىن ئەۋلىيا ئىدى. مانا بۇ قىشلىقتا يازلىقنىڭ، يازلىقتا قىشلىقنىڭ مېۋىلىرى مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كەلتۈرۈلۈشى بولسا، بۇ كارامەتلەردىن، ئەۋلىيالارنىڭ كارامىتىدىندۇر. دەپ ۋە پاتىمە زەھرا رەزىياللاھۇ ئەنھانىڭكىمۇ بىر كارامىتىنى سۆزلەپ ئۆتىدۇ بۇ يەردە ئىبن كەسىر رەھىمەھۇللا. ھەدىس شەرىپلەردە ساھابىلاردىن، تابىئىنلاردىن كەلگەن كارامەتلەر ئىنتايىن كۆپ تىلغا ئېلىنىدۇ. بۇلاردىن بىرى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنلىرى، بىر نەچچە كۈن ئاچ قالدى. ئاچ قېلىپ، ئۆزىنىڭ قىزى فاتىمەتۇ زەھرا رەزىياللاھۇ ئەنھانىڭ يېنىغا كىرىپ، ئۇنىڭدىن بىر يېگىلى تاماق بارمۇ دەپ سورىدى. فاتىمە زەھرا رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىدا بىر يېگۈدەك بىر نەرسە يوق ئىدى. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ قوشنىسىغا ئادەم ئەۋەتىۋىدى. قوشنىسى فاتىمە زەھرا رەزىياللاھۇ ئەنھاغا ئىككى بۇردا نان ۋە بىر پارچە گۆش ئەۋەتتى. ۋە ئۇنى، ئىككى بۇردا ناننى ۋە بىر پارچە گۆشنى فاتىمە زەھرا رەزىياللاھۇ ئەنھا شۇنداق ئۆزىدىكى بىر تەڭلىگە، يەنى بىر قاچىغا قويۇۋىدى. شۇنداق قارىسا، بۇ قاچا گۆش بىلەن نانغا تولاپ كېتىپتۇ. مانا مۇشۇمۇ پاتىمە زەھرا رەزىياللاھۇ ئەنھاغا بېرىلگەن كارامەت ئىدى، دەپ ئىبنى كەسىر رەھىمەھۇللا شۇنداق دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن كارامەتۇل ئەۋلىيا ھەققۇن، ئەۋلىيالارنىڭ كارامەتلىرى ھەق دېگەن بۇ كۆز قاراش ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىنىڭ كۆز قارىشى. ئەۋلىيالارنىڭ كارامىتىگە ئىنكار قىلماسلىق لازىم. ئاللاھ تائالا ھەر شەيگە قادىر، ئۆزىنىڭ ياخشى كۆرگەن بەندىلىرىگە ئاللاھ تائالا ھەر ئىشنى قىلىپ بېرىدۇ. ئۇنىڭغا قەتئىي مەن مۇسۇلمان دېگەن بىر ئادەم ئىنكار قىلماسلىقى، شەك شۈبھە قىلماسلىقى لازىم. زەكەرىيا ئەلەيھىسسالام بىز كەلگەن يەر، شۇ ۋاقتىدا، شۇ ھالەتنى كۆرۈپلام، قاتتىق ھاياجانلىنىپ دۇئا قىلدىكى، رەببى ھەبلى مىن لەدۇنكە زۇررىيەتەن تەييىبە. پەرۋەردىگارىم، ماڭا سېنىڭ دەرگاھىڭدىن ئىنتايىن ياخشى بىر ئەۋلادنى ئاتا قىلساڭ، دېدى. ئەمدى زەكەرىيا ئەلەيھىسسالام ياشتا چوڭىيىپ قالغان ئىدى. ئايالى بولسىمۇ ياشىنىپ قالغان ۋە تۇغماس ئىدى. تۇغماس ئىدى. شۇ سەۋەبتىن زۇررىيەتەن تەييىبە دەپ ئالاھىدە دۇئا قىلىپ تىلىدى. ئىننەكە سەمىئۇد دۇئا. سەن دۇئالارنى ئاڭلىغۇچى زاتسەن، دېدى. چۈنكى زەكەرىيا ئەلەيھىسسالام مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئالدىغا كەلگەن مېۋىلەرنى، تۈرلۈك-تۈرلۈك يازلىقتا قىشلىقنىڭ، قىشلىقتا يازلىقنىڭ مېۋىلىرىنى كۆرۈپ، ئاللاھ تائالا يازلىقتا قىشلىقنىڭ، قىشلىقتا يازلىقنىڭ مېۋىسىنى بېرىشكە قادىر خۇدايىم، مەندەك بالا تېپىش يېشىدىن ئۆتەپ كەتكەن، ئايالىمدەك بالا تۇغۇش يېشىدىن ئۆتەپ كەتكەن ھالەتتىكى ياشىنىپ قالغان ئادەملىكىمۇ، يەنى ۋاقتى ئۆتەپ كەتكەن ئادەملىكىمۇ، ۋاقتى كەلمىسىمۇ، بالا بېرىشكە قادىر، تەبىئىي قادىركەن، دەپ شۇ ۋاقتىدا تىلىدى، دەيدۇ مۇپەسسىرلەر. فەنادەتھۇل مەلائىكە. شۇ زامان، يەنى شۇ ئارقىدىنلا دېگەن، ئارقىدىن ئۇزاق ۋاقىت ئۆتمەستىنلا، فە تەقىب، يەنى دۇئانى قىلدى، دۇئانى قىلىپ بولۇشىلا، پەرىشتىلەر زەكەرىيا ئەلەيھىسسالامغا شۇنداق نىدا قىلدى. بۇ يەردىكى پەرىشتىلەر دېگىنى جىبرىئىل ئەلەيھىسسالامنى دېمەكچى. چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالام بارلىق پەرىشتىلەرنىڭكى رەئىسى ۋە پەرىشتىلەرگە ۋەكىللىك قىلىدۇ. پەرىشتىلەرگە ۋەكىللىك قىلىدىغان زات بولغاچقا، بارلىق پەرىشتىلەرگە ۋەكىللىك قىلغانلىقى بولغاچقا، قىلىدىغان بولغاچقا، ئاللاھ تائالا بىر جىبرىئىل ئەلەيھىسسالامنى پەرىشتىلەر دەپ ئاتاپ قويدى، ھەممىگە ۋەكىللىك قىلىدىغان. پەرىشتىلەر زەكەرىيا ئەلەيھىسسالامغا ئۇنىڭ ئىبادەتخانىسىدا ناماز ئوقۇپ، قىيام قىلىپ تۇرۇۋاتقان ھالىتىدە نىدا قىلىپ دېدىكى، ئەننەللاھە يۇبەششىرۇكە بىيەھيا. ئاللاھ تائالا ساڭا يەھيا ئەلەيھىسسالام بىلەن، يەنى يەھيا ئىسىملىك بىر ئوغۇل بىلەن دېگەن، يەنى مۇسەددىقەن بىكەلىمەتىن مىنەللاھ دېگەن، ئاللاھ تەرىپىدىن بولغان بىر كەلىمىنى تەستىقلايدىغان، يەنى ئاللاھ تائالا تەرىپىدىن بولغان كەلىمە دېگەن نېمە دېسە، بۇ يەردىكى ئەيسا ئەلەيھىسسالامنى تەستىقلايدىغان. ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشىنىدىغان بىرىنچى سۈپىتى، يەھيا ئەلەيھىسسالام بىرىنچى سۈپىتى. يەنى ئاللاھ تائالا ساڭا ئەيسا ئەلەيھىسسالامغا، ئاللاھ تائالانىڭ كەلىمىسى بولغان ئەيسا ئەلەيھىسسالامغا ئىشىنىدىغان بىرىنچى سۈپەت. ۋە ئۆز قەۋمىنىڭ ئىچىدىكى ئەگەشتۈرگۈچى، ئۆز قەۋمىنىڭ ئەگەشتۈرگۈچى، ئۆز قەۋمىنىڭكى خوجىسى بولغان ئىككىنچى سۈپىتى. ۋە ھاسۇرا دېگەن ئىنتايىن پەرھىزكار، يەنى ئۆزىنى ھاۋايى ھەۋەسلەردىن، شەھۋەتلەردىن ئۆزىنى تۇتۇۋالغان، پەرھىزكار، ئىپپەتلىك بولغان ۋە ئىپپەتلىك بولغان بىر، ۋە نەبىييەن مىنەس سالىھىن، سالىھلەردىن بولغان بىر پەيغەمبەر بولغان يەھيا دېگەن، يەھيا ئىسىملىك بىر پەرزەنت بىلەن ساڭا خۇش خەۋەر بېرىدۇ دېگەن بولدى. ئەمدى ئىبن كەسىر رەھىمەھۇللا دەيدۇ، بۇ يەردىكى ۋە نەبىييەن مىنەس سالىھىن دېگەن، بۇ نېمىنىڭ سۈپىتى بولماستىن، بەشتىكى يەھيا دېگەننىڭ سۈپىتى بولماستىن، سەييىدەن ۋە ھاسۇرا دېگەنگە، ئۈچىنچى سۈپەت بولماستىن، بەلكى بۇ ئالاھىدە بىر خۇش خەۋەر، ئىككىنچى خۇش خەۋەر. بىرىنچى خۇش خەۋەر بولسا، ساڭا يەنە ئاللاھ تائالا، يەنى پەرىشتىلەر، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام دېدىكى، زەكەرىيا ئەلەيھىسسالامغا، سەن دىققەت قىل، ساڭا شۇنداق خۇش خەۋەر بېرىمىزكى، ئاللاھ تائالا ساڭا ئەيسا ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى تەستىقلايدىغان، ئۆز قەۋمىنىڭ ئىچىدە سەييىد بولغان، يەنى سەييىد بولغان ۋە ناھايىتى ئىپپەتلىك، پەرھىزكار بولغان يەھيا ئىسىملىك بىر پەرزەنت بىلەن. ۋە تېخى يەنە، تېخى بۇنىڭكى يەنە بىر خوش خەۋەر، سالىھلەردىن بولغان بىر پەيغەمبەر. ئاندا تەقۋادار مۇنداق بىر بالا بېرىشتىن قالماي، ئاللا تائالا ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر خوش خەۋەر ساڭا، بۇنى ئاشۇ ياخشى سالىھ پەيغەمبەرلەرنىڭ قاتارىدىن بولغان بىر پەيغەمبەر. ئۇنى پەيغەمبەر قىلىپ، ئىككى خوش خەۋەرنى بەردى، دەيدۇ ئىبن كەسىر رەھىمەھۇللا. ھە، شۇ ۋاقتىدا زەكەرىيا ئەلەيھىسسالام دېدىكى، قال رب أنى يكون لي غلام. پەرۋەردىگارىم، ماڭا، مېنىڭ قانداقمۇ ئوغلۇم بولسۇن؟ ھالبۇكى، مەن ياشىنىپ قالغان تۇرسام، بلغني الكبر دېگەن، ماڭا چوڭلاق يەتتى دېگەن گەپ، يەنى مەن ياشىنىپ قالغان تۇرسام. شۇ ۋاقتىدا سابۇنى رەھىمەھۇللا دەيدۇ، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ يېشى شۇ ۋاقتىدا 120 ياش ئىدى دەيدۇ. وامرأتي عاقر. مېنىڭ ئايالىم تۇغماس تۇرسا، يەنى، شۇ ۋاقتىدا زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئايالىنىڭكى يېشى 78 ياش ئىدى دەيدۇ سابۇنى رەھىمەھۇللا. ۋە بۇ ئىككىيلەندە قېرىلىق ۋە ئايالىدا تۇغماسلىق جەم بولغان ئىدى. ئەمدى بۇ ياش چوڭىيىپ قېلىش ۋە تۇغماسلىق دېگەن بالا تۇغۇلماسلىقنىڭكى ئىككى سەۋەبى، ئاساسلىقى ئىككىلا سەۋەب كامىل تېپىلغان ئىدى. بىرىنچىسى، ئىككىلا ياش چوڭىيىپ قالغان. ياش چوڭىيىپ قالغاندا بالا تۇغۇلمايدۇ، نورمال، ئادەتتە. ۋە ئىككىنچىسى، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئايالى تۇغماس ئىدى. مانا، بۇ شۇ ئىككى سۈپەت، بۇ بۇنىڭ بالا تۇغۇلۇشىغا، بۇندىن بالا ئاپىرىدە بولۇشىغا ھېچبىر ئىمكانىيەتنى قويمىغان ئىدى. لېكىن ئاللا ئەززە ۋە جەللەنىڭ قۇدرىتى ئىلاھىيەسى، ئاللا ئەززە ۋە جەللەنىڭ قۇدرىتى ھەر شەيئىدىن ئۈستۈن. بىزنىڭ ئەقىل ئىدراكىمىزدىن، بىزنىڭ ئەقىل ئىدراكىمىز ئاللا تائالانىڭ قۇدرىتىگە يېتەلمەيدۇ. ئەمدى بىز بەش سۆزلەپ ئۆتكەن ئەيسا ئەلەيھىسسالامنى كەلىمە دەپ قويغان، يەنى بىز سۆزلەپ ئۆتسەك، كەلىمە دېگىنى، ئەيسا ئەلەيھىسسالامنى بىز كەلىمە دەپ، يەنى بكلمة، مۇسەددىقەن بكلمة مىنەللاھ دېدى. ئاللا تائالا تەرىپىدىن بولغان بىر كەلىمىنى تەستىقلايدۇ، يەھيا دەپ سۈپەتلىدۇق. ئانا چالا قاپ قويۇپ كېتىپتىمەن، شۇنى بىر چۈشەندۈرۈپ قويۇش توغرا كېلىدۇ. ئەيسا ئەلەيھىسسالامنى ئاللا تائالا بىر كەلىمە بىلەن ياراتتى. بىر كەلىمە. يەنى بىر سۆز بىلەن. ئۇ سۆز بولسا كۇن دېگەن سۆز ئىدى. ئەيسا ئەلەيھىسسالام ئاللا تائالا كۇن دېدى، فەكان. ئاقىدىنلا ئەيسا ئەلەيھىسسالام ۋۇجۇدقا كەلدى. شۇنىڭ ئۈچۈن ئەيسا ئەلەيھىسسالام كەلىمە دەپ ئاتالغان. كەلىمەتۇللا ھەدىس شەرىپتىمۇ كەلگەن. ئاللا تائالادىن بولغان روھ، ئاللا تائالانىڭ كەلىمىسى دېگەن ھەدىسنىكى شۇ كەلگەن كەلىمە دېگەن سۆز. ۋە كەلىمەتۇھۇ ئەلقاھا ئىلە مەريەم دېگەن. قال كذلك الله يفعل ما يشاء. جىبرىئىل ئەلەيھىسسالام دېدىكى، قانداقمۇ بالىمىز بوپتۇ دېگەندە، بەزى مۇپەسسىرلەر جىبرىئىل ئەلەيھىسسالام جاۋاب بەردى دەيدۇ، بەزى يەنە رەب تائالا بىۋاسىتە يەنە ۋەھىي ئارقىلىق جاۋاب بەردى. يەنى چۈنكى بۇ يەردىكى سۆز ماقام، پەرۋەردىگارغا مۇناجات قىلغان ماقام بولغاچقا، بۇ يەردىكى قالە زەمىرى ئاللا تائالاغا يەنە، يەنى ئاللا تائالا دېدىكى، كذلك الله يفعل ما يشاء. شۇنىڭدەك، يەنى خۇدايىم دېگەندەك بولىدۇ ئىش. ئاللا تائالا خالىغىنىنى قىلىدۇ. ئاللا تائالا ھېچقانداق بىر ئىشنى قىلالماي قالمايدۇ. ھېچقانداق بىر ئىش تەس تۇيۇلمايدۇ، چوڭ تۇيۇلۇپ قالمايدۇ ئاللا تائالاغا. بۇ بەك چوڭ ئىشكەن، قىلالمايتتىمەنكەن دېمەيدۇ. ئاللا تائالا ھەر شەيگە قادىردۇر. ئەنە شۇ ۋاقتىدا، قال رب اجعل لي آية. زەكەرىيا ئەلەيھىسسالام دېدىكى، پەرۋەردىگارىم، ماڭا بىر نىشانىنى قىلىپ بەرسەڭ، يەنى مېنىڭ ئايالىمنىڭ قورساق كۆتەرگەنلىكىگە، ھامىلىدار بولغانلىقىغا نىشانى بولىدىغان بىر ئالامەت، بىر بەلگە قىلىپ بەرسەڭ، دېۋىدى، رەب تائالا دېدى. آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا. سېنىڭ ئالامىتىڭ، يەنى ساڭا بېرىلىدىغان نىشانە شۇكى، سەن ئىنسانلارغا، يەنى كىشىلەرگە 3 كۈن پەقەتلا ئىشارەت قىلىپلا گەپ قىلالايسەن. ئىشارەت قىلىش ئارقىلىقلا مەقسىتىڭنى چۈشەندۈرەلەيسەن، بەس گەپ قىلالمايسەن. يەنى 3 كۈن گەپ قىلالمايسەن، پەقەتلا ئىشارەت قىلالايسەن. ھە، دېدى. يەنە ئەمدى بۇ ئايەت، ئومۇمىي مەزمۇنى بۇ ئايەتنىڭكى. يەنى ساڭا بېرىلىدىغان ئالامەت، سەن ئىنسانلارغا 3 كۈن گەپ قىلالمايسەن، پەقەتلا شەرەت ئارقىلىق مەقسىتىڭنى چۈشەندۈرەلەيسەن، يەنى 3 كېچە كۈندۈز دېمەكچى. سەن ئۆزۈڭ ساق، گاچۇلاپ قالمىغانلىق ھالەتتە تۇرۇپ. بۇ يەردىكى غەرەز نېمە دېگەندە، يەنى ساڭا بۇ ئالامەت، يەنى بۇ ھالەت، بۇ ھالەت ساڭا ئاللا ئەززە ۋە جەللە تەرىپىدىن كېلىدۇ. سەن بىر، يەنى كېسەللەپ قالغانلىقتىن ياكى بىر ئادەت سەۋەبتىن ئەمەس، بۇ پەقەت بىر ساماۋى، يەنى ئاسماندىن كەلگەن بىر ھالەت ساڭا بۇ. شۇ سەۋەبتىن سەن پەقەتلا ئاللا تائالانىڭ زىكرىنى ئېيتالايسەن، ئاللا تائالاغا تەسبىھ ئېيتالايسەن، ئىنسانلارغا، باشقا كىشىلەرگە گەپ قىلالمايسەن، بەس ھاجىتىڭنى ئىشارەت ئارقىلىقلا بىلدۈرەلەيسەن. ۋەزكۇر رەببەكە كەسىرا. شۇ سەۋەبتىن، يەنى ۋەزكۇر، ئاللا تائالا شۇ ۋەزكۇر رەببەكە كەسىرا دېگىنى، يا ئاللا تائالا سەن گەپ قىلالمايسەن دېدى. گەپ قىلالمايسەن دەپتۇ، ۋەزكۇر رەببەكە كەسىرا دېيىشتىكى سەۋەب نېمە دېگەندە، سەن پەقەتلا زىكىر ئېيتالايسەن، ۋە سەببىھ بىل ئەشيى ۋەل ئىبكار. ئەتىگەن كەچتە تەسبىھ ئېيتالايسەن دېگەن مەنىنى مۇشۇ يەردىن ئالغان مۇپەسسىرلەر. يەنى سەن پەرۋەردىگارىڭغا كۆپلەپ زىكىر ئېيتقىن ۋە ئەتىگەن كەچتە تەسبىھ ئېيتقىن، دەپ شۇنداق دېدى. ئەمدى ئەتىگەن كەچتە تەسبىھ ئېيتقىن دېگەن ئەشىي ۋەل ئىبكار، ئەشىي دېگەن گەپ پېشىم، يەنى كۈن ئېگىلگەندىن تارتىپ كۈن كەچكىچە بولغان ئارىلىق، كەچقۇرۇن دېگەن بولدى. ئىبكار دېگەن گەپ كۈن چىققاندىن تارتىپ ئاش ۋاقتىغىچە. ئاش ۋاقتى نامىزى، چاشتىگاھ دەيدۇ يەنە. ئاش ۋاقتى نامىزى، دۇھا نامىزى ئوقۇلىدىغان ۋاقىتقىچە بولغان ئارىلىقنى ئىبكار دەيدۇ، ئەتىگەنلىك دەيدۇ. كەچقۇرۇن دېگىنىمىز كۈن ئېگىلگەندىن تارتىپ تاكى كۈن چەككىچە بولغان ۋاقىتنى دەيدۇ. مانا مۇشۇ ۋاقىتلاردا تەسبىھ ئېيتقىن دېگەن گەپ، يەنى ئەتىگەن كەچ تەسبىھ ئېيتقىن دېگەن مەنە تىباق دەپ ئاتىلىدۇ، يەنى قارىمۇ قارشى سۆز دېگەن گەپ ئاتىلىدۇ. بۇ سۆزدىن نېمە پايدا چىقىدۇ دېسە، بۇنى ئىپادىلەيدىغىنى، سەن داۋاملىق زىكىر ئېيتقىن، داۋاملىق تەسبىھ ئېيتقىن دېگەن گەپ. ئەتىگەن كەچ دېگەن گەپ. ئەتىگەن كەچ مۇنداق قىلامسەن دەيدۇ بىزنىڭ تىلىمىزدا. ئەتىگەندىن تارتىپ كەچكىچە مۇنداق قىلامسەن دېگەن گەپ، يەنى داۋاملىق مۇنداق قىلامسەن دېگەن گەپ. يەنى ئاللا تائالا داۋاملىق ئاللا تائالاغا زىكىر ئېيتىڭ، تەسبىھ ئېيتىڭ دېمەكچى. مانا مۇشۇ يەردە بۈگۈنكى دەرسىمىزنىڭكى مەزمۇنى مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ھەممىمىزگە تەۋپىق، ھىدايەت ئاتا قىلسۇن. ئاڭلىغان ئايەتلىرىمىزگە ئەمەل قىلغىلى، مەنىلىرىنى چۈشەنگىلى ۋە ھۆكۈملەرگە ئەمەل قىلغىلى نېسىپ قىلسۇن. بېشىمىزغا كەلگەن چوڭ-كىچىك بالايى-قازا ئاپەتلەردىن ساقلىسۇن. ھەممىمىزنى ئاللا تائالانىڭكى مۇخلىس بەندىلىرىدىن قىلسۇن، خۇددى مەريەم ئەلەيھىسسالامدەك ئۆزىنى ئاللا تائالاغا ئاتىۋەتكەن بەندىلەردىن قاتارىدىن قىلسۇن. يەھيا ئەلەيھىسسالامدەك تەقۋادار بەندىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين الطيبين الطاهرين.